الرحیم، السلام علیکم۔ تمام ݙیکھݨ آلے بھیݨیں بھراویں کوں میݙی تے غفار بھائی دی طرفوں سلام تھی ڳا محبتیں بھرا۔ امید ہے سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسن، خیر و عافیت نال ہوسن تے گرمی کوں انجوائے کریندے پئے ہوسن۔ تے اساں اڄ ول بھیݨ بھرا تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے ہیں۔ اور اڄ دی ساݙی ہمیشہ آلی کار ایہا ریکویسٹ ہوسی کہ اگر تساں غفار بگلانی دے چینل تے نویں وے تے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ایندا فائدہ اے ہے کہ ہر آوݨ آلی چنڳی چنڳی دیسی ماحول دی ویڈیو، سرائیکی اپݨے علاقے the culture ݙکھالݨ واسطے غفار بھائی ہمیشہ سارے یوٹیوبریں کنوں اڳوں اڳوں رہندن، ٻہوں محنت کریندن، اپݨی نوکری کرݨ دے نال نال یوٹیوب دی ویڈیو وی ڈیلی بݨیندن۔ اور ساݙے علاقے اچ جیڑھا وی کوئی حادثہ تھی ونڄے، غفار بھائی پہلے پہنچدن، کوئی وی مسئلہ تھی ونڄے، غفار بھائی پہلے پہنچدن۔ صرف اپݨے علاقے دے جیڑھے وطن وسیب دے غیر ملک اچ کھڑن، انہیں کوں ݙکھالݨ واسطے، تاکہ او اپݨے پاکستان دی ہک ہک ڳالھ کوں مس نہ کرن۔ چلو غفار بھائی دے چینل تے دیسی ویڈیو ݙیہدے رہ ونڄن۔ تے اتھاں میں ولا ایہا ریکویسٹ کریساں کہ غفار بھائی، رب جے تئیں نہ مارے مردے نسے۔ در منافقیں دا جھک کے گزردے نسے۔ محسن بھاویں لکھ ݙراوے ݙیوے، کہیں موذی منافق توں ݙردے نسے۔ ہک موذی منافق غفار بھائی اتھائیں آ ڳئے۔ ہنجے جیندے کنے پٹرول دے پیسے کائنی ہوندے، اوکوں نال ملا ٻاہندی۔ اڄ میکوں اے ݙس، پٹرول دے پیسے کھوجی دے گھروں چوری تے کائنی کر آندا رہندا توں؟ جی ہاں، اے پمپ لئی پئے، ساریاں لائناں ہوندیاں نی دے گھر شام ابے دے پمپ نہیں وے نا۔ میں ویڈیو دے وچ ݙسائے کہ اڄ کنے بعد اگر ایں بندے کیا کہیں بندے میݙا ناں گھدا، میݙی عزت کنے اتے کہیں دی عزت کائنی۔ میں اڄ تک اصول ہے غفار بھائی، پہلے عزت کرو، پچھے عزت کرواؤ۔ تساں ݙسو، اڄ تک کوئی بندہ، اینی ون، سوشل میڈیا کنے گھن ٹک ٹاک، یوٹیوب تک میں کہیں کوں غلط کمنٹ کیتا ہووے یا کہیں دے خلاف ویڈیو بݨائی ہووے یا کہیں کوں مندے کڈھیے ہوون؟ تے لیکن جیویں میں کہیں کوں نہیں کڈھیا نا، ایویں میکوں کوئی نہ کڈھے۔ اگر تو میکوں آر جے مہوش کوں عورت نہ سمجھو، اے ہے بلوچ پتر، آندرا۔ میں تے قسم ہے، میں ویڈیو دے وچ آکھیے، میں کہ اگر تساں 15 منٹ دی ویڈیو بݨا کے نہیں، آدھی دے وچ ݙو مندے غفار کوں ݙے تے ٹپے ویندو۔ میں تہاݙی تھم نیل سمیت او ویڈیو بݨیساں، او ثبوت ݙیساں نا، اے جیڑھیاں ہتھ تے تسبیحاں پا کے نا تساں ویڈیو بݨیندو، اے جیڑھلے تہاݙے راز کھلے اکھیں دے اڳوں آئے نا۔ ہر کہیں کوں پتہ ہے کہ اے بندہ کینجھے کردار دا مالک ہے۔ خوامخواہ اے بکواس ماری سی، میں کہدے غفار کوں نال ٻلہا ٻاہندی، ٻلہا ٻاہندی تے اوندیاں چنڳایاں ہن، اوندے اپݨے اعمال ہن۔ پلیت پلیت ہوندن، کمینے جیڑھے کمینے ہوندن۔ اے ساݙے گھر آندے نا، ساکوں دھیریں بھیݨیں دلوں سمجھ کے آندے۔ ہیندے آلی کار نہ، ایݙو آہدے میݙی بھیݨ ہے، ایݙو آہدے میݙے نال شادی چا کریا، میݙے نال یاری چا لاویا، فلان چا کریا۔ اینجھے کمینے بندے دی سنگت ہے نہ میں ٻیٹھی ہاں، نہ میݙے در دے دروازے ہوں بے غیرت واسطے کھلیے پئن۔ باقی اللہ خیر کریسی، میں ہوں کوں بے غیرت کوں ݙکھالݨ واسطے غفار بھائی کوں اڄ سپیشل سݙیے۔ میں کہا غفار بھیا توں آ، اے نہ آکھے ٻیلی میں اڳلی ݙیہاڑ ڳیا، اے ڳالھ کر آیا تے غفار نہیں آیا۔ نہ غفار کہیں کنے ݙردے، نہ مہوش کہیں کنے ݙردی ہے۔ میݙا اپݨا گھر ہے، میݙے غفار بھائی دا اپݨا گھر ہے، اور ایں در دے دروازے ہمیشہ غفار بھائی تیرے واسطے کھلیے پئن۔ ساݙا اپݨا گھر ہے، ماء پیو دا گھر ہے۔ ہمیشہ رہ ویسی۔ کہیں کتے ٻلے دے بھونکݨ نال نہ غفار بھائی دی عزت گھٹدی ہے، نہ او کمینے دے، جتھاں غفار بھائی پیشاب کرے نا، میں اوں جا تے ہی نہ ٻاہوݨ ݙیواں انہیں کوں۔ باقی غفار بھائی، توں میݙے واسطے قابل احترام ہیں، توں نہ آویں ݙو ݙیہاڑ ساکوں پریشانی تھی ویندی ویلے غفار بھائی۔ میں انشاءاللہ ڈیلی آوساں، ڈیلی آوساں۔ مہربانی سنگت، تساں میݙے بھرا دی سپورٹ کرو، میکوں اپݨے سکے بھراویں کنوں ودھ کہیں شخص کنوں پیار ملیے، عزت ملی ہے۔ اے شخص ثابت کیتے سی کہ کہیں دی دھی بھیݨ کوں دلوں عزت کیویں ݙیویندی ہے۔ تے ایندی سپورٹ کرو، مہربانی کرو، شودا تھیا مایوس ودے، کمینیاں دے چینل اونویں نہیں اݙدے پئے۔ باقی میݙے غفار بھائی دی سپورٹ کرو، مہربانی ہوسی تہاݙی۔ تے اڳوں تہاکوں لائیو مناظر ݙکھلینے ہیں، اساں ہاسے دعوت تے۔ غفار بھائی، جیویں کہ تہاکوں میں ہوں ݙسیے، میں کہ دعوت تے آں، تئیں آکھے میں آیا ودا دی دیر ہے، میں کہ میݙے کنے لازمی چکر لئی ونڄی۔ تے ولا میں اتھوں دعوت کھا تے جلدی جلدی اٹھی پیاں، میں کہ غفار بھائی کوں موسٹ welcome کیتی ونڄوں۔ تے پاݨی شاݨی پی گھندے ہیں غفار بھائی، باقی ویڈیو بعد وچ بݨیندے ہیں، ٹھیک ہے؟ تے لیکن میں انہیں کوں ہک چیز ݙسݨ چاہنداں کہ اساں او بے غیرت نسے، اساں جیکوں بھیݨ سݙیے، مرݨ تک او ساݙی بھیݨ ہے، جیکوں دھی سݙیے سے، او ساݙی مرݨ تک، قبر تک دھی ہے۔ لیکن اے او بے غیرت ہن، منہ تے بھیݨ، ولا انہیں دے پچھوں کنڈ پچھوں ݙکھیجے۔ توں تاں ڄام پورے شیطان کیا آہدا رہ ڳئے، کیمرے بند کرو، سارے کیمرے آن کیتی ٻیٹھے ہن، ولا کیا پیا آہدے ہن پرلے، ولا ایندی ریکارڈنگ آڈیو کر تے میݙو بھیج ݙتی ہے، ولا اوہے مخلص ایندے جیڑھے ہن، انہیں مخلص ساکوں آڈیو بھیج ݙتی، انہیں کوں پیا آہدے وچ کیمرے بند کرو، انہیں آکھے کیمرے بند تھی ڳئن، پیا آہدے جے پٹھان ہیندے دروازے تے اندا، سارے یوٹیوبریں کوں چھوڑ تے۔ اوئے مرے گھن تے آوݨ والا نہ، ایندے کنے پچھ۔ کوئی در تے آوے، تیرا کیا تعلق ہے؟ تیری اپݨی زندگی ہے، توں اپݨی گزار، توں ساری دنیا دا ٹھینگا چائی کھڑی۔ میں ویڈیو بݨیندا، اگر میں عورت دے کٹھے بݨیندا، تیرا ایندے نال کیا واسطہ؟ میݙا اپݨا ظرف ہے، میݙا اپݨا ضمیر ہے۔ نہیں نا، او آہدے میݙی بھیݨ ہے۔ ہاں، توں اپݨے گھر تک قابو رہ۔ میں تیکوں بندے دی اپݨی گھر ہے، تیکوں پتہ ہے عزت کائنی ہوندی، شناختی کارڈ تے ٹکر ملدے ہیں جے۔ میݙی ڳالھ سݨ، ادی کوٹ چھٹا تے میݙا علاقہ پرے کائنی، اساں چپا چپا ڄاݨدوں کہ کیڑھا بندہ، ساکوں اے وی پتہ ہے تساں شام دا کیڑھے نلکے تے پاݨی پی آندو۔ جی ہاں۔ لیکن اپݨی اوقات تے رہ ونڄو، کہیں کوں تنگ نہیں کرݨا چاہیدا۔ بھائی ݙیکھ، ہک انسان دی، میکوں یقین کر، جتھاں ودے نا، ایویں میݙو ایندی آواز جو آ ونڄے، میکوں ایندی آواز وچوں بد بو آندی ہے۔ لیکن ولا زبردستی آ تے توں کھڑدا پیا، بے غیرتا، تیݙیاں چنڳائیاں ہن ساݙے نال، توں ولا درک تے آ تے آ کھڑ ڳئی میݙے دروازے کوں، ولا سلاں جھلین سی بےعزتا تے پچھے ڳئے۔ ہݨ کیا عزت بندے دے کم آ ڳئی ہے؟ عزت ہوسی تے، عزت دار بندے کوں اپݨی عزت دا احساس ہوندے۔ اساکوں تاں کوئی ڳالھ کرے، اساں مرے پورا علاقہ تے ضلع چھوڑ ݙیندوں۔ توں پتہ نہیں کیہو جیہا ہیں۔ تے میں ساریاں دوستاں کوں طریقے نال آہدا پیا کہ اڄ کنے بعد اگر میݙا کتھائیں ناں چاتا ہے، کتھائیں ڳالھ کیتی، ہاں، تہاݙے نال میݙی ذاتیات ہے، دشمنی ہے، میں وداں تھیا، میݙا نمبر ہی ہے پیا، چینل تے ہے پیا، جتنا آکھو میں آ ویساں۔ بقایا اساں یوٹیوب دے اتے یا یوٹیوب تے ویڈیو بݨا کے نہیں کہیں کوں مندے ٻیٹھے کڈھوں، کہیں کوں دھمکیاں ٻیٹھے ݙیوں، تے ساݙا ضمیر ہے گوارا نہیں کرݨا۔ اساں جیندے نال ڳالھ ہوندی ہے، اتھاں او پکڑ کے اوکوں آہدوں۔ دھمکیاں ہووے نا تے تیکوں پتہ ہے عورتیں کوں بجے جھلے آ، عدالت تے چاٹاں جھلے آ۔ لیکن انسان دا اپݨا ظرف ہووݨا چاہیدا۔ تساں کوں پتہ ہے میں 5، 6 سال دی ڳئی نہیں، کوئی بندہ اتھاں آوے کہ غفار ساکوں غلط کمنٹ کیتے یا ساکوں ساݙے خلاف ویڈیو بݨائی سی۔ توں انسان اپݨا ایویں اپݨے دائرے اچ ودی، انسان ہوون تے انسان دے دائرے اچ۔ اے ہوندن دنیا تے شیطان، اللہ پاک انہاں دی رسی دراز کریندے، ٻیلی ݙیکھاں کیڑھی حد تک ویندن۔ تے جیلے ولا او اپݨی رسی چھکیندے، ولا انت اینجھے دا وݙا برا تھیندے، اینجھے ولا موت دی دعا جو منگدن، تڑپدن، موت نہیں آندی۔ تے بقایا سارے دوستاں کنے گزارش ہے، جیرھے میݙے ݙیکھݨ والے وے کہ میکوں تے مہوش کوں تساں ٻہوں چنڳی طرح تے ڄاݨدو۔ ہاں، اساں لیکن کہیں دے بارے اچ غفار بھائی غلط کائنی سے، جیرھا ساکوں ایویں انڳل دا اشارہ کریندے، ولا اوندی اوہا انڳل بھن تے اوندے نک اچ کرے کیوں؟ جیرھے ویلے ساݙا کہیں نال مقصد ہی کائنی، ساݙی اپݨی زندگی، اساں کہیں دے کٹھے ویڈیو بݨاؤں، نہ بݨاؤں، او کون ہے ساکوں روکݨ والا؟ وار آکھیا میں کہ میں نہ کمینیاں دی سنگت اچ ٻہساں، نہ کمینیاں کوں اپݨی کچاری اچ ٻہوݨ ݙیساں۔ چنڳا جیرھا میݙا بھیݨی بھرا ایں علاقے دا، او میݙا بھرا ہے، میݙے سر اکھیں تے۔ کمینے جیرھے ہن، انہیں کوں پتہ ہے۔ وے ٻڈ مرو، عورت تھی کنے تہاݙی عزت کریندی ہے، تساں مرد تھی کنے کیوں نہیں وے عزت کریندے؟ عورت دی عزت کیوں نہیں؟ عورت ہک ماں ہے، ہک بھیݨ ہے۔ عورت دے قدمیں دے تلے اللہ تعالیٰ جنت رکھی ہے، مرد دے تلے میں کیا آکھیے سی؟ جی ہاں۔ ماں ہے، عورت ماں ہے، ماں دے قدمیں دے تلے جنت ہے۔ ہوں جنت دی تاں اساں قدر کروں، احساس کروں، اساں مسلمان ہیسے، اساں کلمہ پڑھدوں، کہیں دی دھی بھیݨ کوں غلیظ مندے کڈھوں، کہیں کوں ڳالھیں کڈھوں، انسان بݨو۔ اللہ تعالیٰ تہاکوں ہدایت، ہدایت ہی اللہ تعالیٰ منگݨ والے کوں ݙیندے۔ جیرھا بندہ ہدایت نہ منگے، او کیوں؟ شیطان ہووے، شیطان کوں تک پتہ ہے، اللہ پاک ہی نہیں ہدایت ݙتی۔ باقی میں اڄ جیڑھی ہے، کہیں دے خلاف میں نہیں بݨدا پیا، میں انہیں کوں جواب ݙیندا پیا۔ میں، ہاں۔ میں جواب ݙیندی پیا، خاص طور تے میں ڳالھ شروع کیتی ہے، غفار بھائی نہیں کیتی۔ ہاں۔ میں غفار بھائی کوں، میں غفار بھائی ایویں ایویں آ تے پرلا بکواساں مار ڳیا، ولا بےعزتا تے اوں۔ تیکوں میݙے شرم آوݨا چاہیدا ہے۔ خدا دی قسم، میݙا ارج مہوش نال۔ شرم اوں انسان کوں۔ توں اپݨے راہ، اساں اپݨے راہ۔ نہ چھڑیسی تے اوکھا تھیا ودے، مزید تھیسی۔ ہاں، لیکن ساݙی کہیں ڳالھ دے وچ ریتی نہ۔ جیندا ودے نا، چڑھدا ودے اور چڑھدا مرسی۔ اے سزا ہی گھٹ تے کائنی، دشمن دا ناں تاں۔ پل پل ݙیکھ ݙیکھ سڑدا ودے ساکوں۔ باقی سارے دوستیں کوں اللہ تعالیٰ سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں ہن۔ رہو۔ تے غفار بھائی دے چینل تے اگر نویں وے تے چینل کوں ضرور سبسکرائب کریسو، نال ہی کھڑے گھنٹی دے بٹن کوں ٹڑائیں کر تے دبیسو چا۔ گھنٹی کوں دباوݨ دا اے فائدہ ملسی کہ غفار بھائی دی تے میݙی چنڳی چنڳی ہر ویڈیو پہلے تہاݙے کنے پڄسی۔ ایویں پڄسی جیویں شادی دے کانڈھے تے، ولیمے تے، نیندر ݙیوݨ والے، نیندر دے بغیر جیڑھے ویندے نہیں نا۔ ہاں، کھاوݨ پیوݨ والے پڄدے نے یا خرید تے جیڑھے جیب شاپر پاتی ودے ہوندے نے۔ بقایا ساݙی کہیں نال کوئی ذاتیات کائنی، جتنا وی ہن سارے بھرا ہن۔ اپݨا سر گھن ونڄو، نہ سر گھنسو، ساݙو سر ݙیوݨ ہوسو تاں اساں سر پاڑ چھوڑݨ والے۔ بالکل، جیڑھا بندہ ساݙے رستے تے آوسی، اساں اونکوں جھلیسوں، لیکن اساں کہیں دے مخالف کائنی سے، نہ کہیں کوں مندا کڈھے سے، نہ کہیں کوں ڳالھ کڈھی سے۔ عزت دار بندے ہیسے تے عزت داراں دی عزت کریندوں۔ بقایا ایہو جے غفار بھائی میݙے گھر آندے تے میݙا اپݨا گھر ہے۔ میݙا بھرا ہے، ہوندا اپݨا گھر ہے، میں اوکوں سݙیندی آں تے او آندے، ایویں تے نہیں آندا۔ اور میں اوکوں ݙٹھے ہوئے اچھا انسان ہے تے میں اوکوں نال اپݨے ٻلھا تے ویڈیو ہی بݨینی آں، میݙے ٻالیں اچ، اوندے اچ ساکوں کوئی فرق نہیں لڳدا۔ کمینے جیڑھی انسان ہا، اوندا میں پہلے توں پردہ چاک کر تے ساریاں کوں ݙکھال ݙتے، ٻیلی اے انسان کینجھا ہے۔ ہݨ دنیا دے منہ تے جتنا کلمہ پڑھے، تسبیحاں پڑھے، کن دے پچھوں جیڑھا گند او منہ چوں کڈھیندا ودے، او وی میݙے کنوں سارے ثبوت کھڑدے ویندن۔ وقت آیا تے ولا اساں جواب ݙیسوں۔ انشاءاللہ امید کریندوں کہ اڄ کنے بعد کوئی ساݙے خلاف ویڈیو نہ بݨیسو۔ اگر ویڈیو بݨیسو تاں 15 منٹ دی ویڈیو نہ ہووے، منڈھ کنے شروع کرو تاکہ ڳالھ دا پتہ لڳے، ولا تہاکوں جواب ملسی۔ او ادھا ویڈیو جو کوئی نہیں ݙیہدا۔ ہاں، او آخر دے وچ 5 سیکنڈ کہیں کوں مندا کر چھوڑیا، کہیں کوں ڳالھ کر چھوڑیا۔ غفار بھائی، بابا جی پاپڑ۔ میرو گھن نہیں ہے۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ ویڈیو پسند آوے تاں چینل کوں چھک کنے سبسکرائب کریسو، کمنٹ دھڑو دھڑ کریسو۔ تے بقایا میݙے جیڑھے چاہوݨ والے ہن، اللہ تعالیٰ انہیں سارے دوستیں کوں تے سلامت رکھے، وسدے رہو۔